مزن وزیر شہباز شریف ءَ Prime Minister Youth Business and Agri Loans ءِ افتتاحی مراگش ءَ گوں تران کت ءُ گوشتگ کہ مئے نوجوان باصلاحیت اَنت ءُ اشانی جوش ءُ جذبہ برز ءُ بلند اَنت، چوش کہ شریں وڑے ءَ اشاناں وسائل فراہم کنگ بہ بیت، گڑا مئے نوجوان ملک ءِ تقدیر ءَ ہم بدل کت کن اَنت۔ گیش مزن وزیر ءَ گوشتگ کہ نوجواناناں 5 ءَ چہ 75 لکھ کلدار ءِ وام دیگ بنت ءُ نوجواناناں فراہم کتگیں وام 5 لکھ ءَ تک بلا سود بنت ءُ 5 ءَ چہ 15 لکھ ءِ وام 7 درسد شرح ءِ حساب ءَ وام دیگ بیت۔ گیش شہباز شریف ءَ گوشتگ کہ نوجواناناں آہانی پادانی سرا اوشتارینگ لوٹیں ءُ ما وتی دور ءَ نوجواناناں لیپ ٹاپ داتگ، چوش کہ ما لیپ ٹاپ داتگ ءُ مئے پشت ءَ ہم گپ بوتگ کہ اے سیاسی رشوتے۔ شہباز شریف ءَ گوشتگ کہ کورونا وبا ءِ وہد ءَ نوجواناناں ہمے لیپ ٹاپ ءِ ذریعہ ءَ باعزت روزگار ملتگ ءُ آہاں وتی کہولانی مالی کمک کتگ، بلے مردماں مارا تنقید ءِ نشانہ جوڑ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ پنجاب ءَ وتی وسائلاں چہ نوجواناناں بلا سود وام داتگ ءُ نوجواناں چہ وامانی واپسی ءِ شرح 99 درسد بوتگ۔ گیش مزن وزیر ءَ تران کت ءُ گوشتگ کہ پاکستان ءِ بچائینگ ءِ ہاترا مارا بازیں قربانی دیگی اِنت ءُ چوش کہ سجہیں زان اَنت کہ ما انتہائی مشکلیں حالاتاں اے ذمہ واری سنبھالتگ ءُ ہمے وڑا تیل ءِ امپورٹ ءِ سرا 27 ارب ڈالر ہرچ بوتگ ءُ مئے سرکار ءَ توانائی بچت پروگرام ءِ ہم فیصلہ کتگ۔